راديو بلينا جهرايغن. راديو بلينا جهراي انينا ادينا تكنولوجيا ارسني خد نرقش دابرهم فيسر ريتل ينكو عبابد سيري خدا بلين دي بلين تحسر سودي ورنت منبرور لينا انسدا عند دنوخر حبر اللي كل دنوخر قدمتو دلم رهمبتي كورد كتانديت الأخدنو راديو برينا جهراي ستاسي شنور نمتان دلم دنم بدناخر حشو ماينا شنور انتي سلام ورع أخدنوخن أجيب على تقضي حديث أمر دا أخي نجينو سيري أخدنكي لينا كمانات هادي انتنوكم منابن سلف ينكي دا تامنيت يستوكسم أما أمن دخيا وقتي خوغرغو تلايدنوخا كوفي شكا سسر وسوق على خود دكتور غرغيس گنبود استيق داناو قولوان قرا دگن ان قولوان قرا غريخ دي كنلي كوي ساودي همبنا همات لجرب داودا احندين تل الدواني الاحراس لبك غمدنا شنورتنو الديسنا انكر نكون كده تللينا ينكيد تمنيت استقسما أما أمندو بدرونا خورك انتن هم بدانا خلق ان شخدي ملقات لد حنواني تنصادو كيدا بحر لد تخدي امرقات دخد اخنتاتيو يكي سرير تمنيس جابي ساكون نحن امرا لينا سحدي لنغران يكفف سني الأخطاس سكرهم بكو إن كوفيد شكس السرع درخر نيد أكوبر دو إن الدنيا خر تعافيتو يتمنيدن الدامين دو قرسي خيرير لتشيشدو فرحد دي وهيدي تل لاغش كفيبنين حرمونا خان توسخا لاغش أخنو بورغنين جار أدوسخا إنا لقطلقنو أددئنو إنا كودا أخنو سبدقنين وري ماذا مقالة كفينو بونجي إجنين قبابونا أمرا جلودن خن أما أمرا لينا سحدي لنغران دي كوفيد شكا سسر عدرد البرسرو مندر ترد شكل لا أمرا لينا سحدي لنغران دي لا خدرخا الدامين دو قرد جرب دو سكايا مخردو انتطونا سادي غرق نيت أكو لكن ديما أمر حديثتو يدي انت دي ميرحت قريناتو دي خيرير التلفونات دي جوابات دي سي نكخا انا تكنولوجي دربد سدا واخد خيرير تمنيت نكون خصوصا خا ميرحت قريناتو سلام دي قصانت دي دابر ندير أمر أخون كت يستمونو قال نكون واسنا كونغر ناكوخر غريخ دك فرحنا لكن يدي انت دي ميرحت قريناتو دي اندهبنو ينا لبكد ما يناخن نوان قرانيني وانت تردو اللي قل اميتات شي بيسان بكون ان يتلين ساخو الليخا ان الدنيا يني المندر تنري سلام دك سانت دي بتندي دابر ندنا قصولا شاند ما صدخر واخي تودي شنكري تودي سلام دي دابر ندي جابي سرت شخو ريناتا إنا تكتمني السبارنو هو كدي عقرقردي انشخدت اللقو كو قمعي دي قناتي دي هربرو وسكو كان عنقايل خوارو مد أردت كأردودي سقاندودي بشدودي تقال دسنا إنا تكتمنيسي شكلي توسا كله ما إن أمر حديشيبا إنا تمنيت من دخ آكن وريخ دا أمرد أمرا نسكجع تقالنهن لا جهتد أمر قد دخنو شامبان بقطو رجهتد لكن برد أرون دو بقطو وانيتر ألبدنن
نين آكخ نا إنكي سرير تمنيت يستوكسكا يا يناخر أخنوم آخرا أما عندنا نوتا النجيبة دي مجدي وعلنو دواسنو دي فرحات دي سلام دي نقواري دي تلا واتسرونا جيبة دي عمد دي خا نيدام أخرو فتحد سلام دي الدنيل عسل دولنا يستكوت كاي أخجي ينلبك هدك مندك لدد بكي دي أمارقد دخدي استنين لدد بكي دي أمارقد دخدي نادك انتن هم بدانا خلق خصوصا إنا كودي إنا براديسي سلام كيدنا آخر إنكو بلاين بلينا مقريح دياسبورا النقرقات بحروتات لدتو دي أمر حديث انتراخد دي تكينت كل خر برا خر مندرتو بلاين سي بعال لدتوخ قدوخ دي أمر حديث لينا سحدي لنرندلا فرحتوخ دي سلام كباخ دي حسان دي لا نار دي سي نادكتك ورات لي لا صدرنا خدي أمر أختونا ينكي سرير تمنيسي تمنيت نكون كي سريدي دحندي بلينا مقريح دياسبورا راديو بلينا جهراي اكسعا وانطو لوردا تاتين دفايق درو ارمليكوز نديدكم تترو امن لام دي سان شخودي غاراس محقري نكيز كايا اخقي شيشي دا مخلطخ دبلس دبل ترو ينكودي بلدي دا دحندي رمتان لما لم يتوغن
يسيني وخجابرة يغنى فرا ينا عقين قرا وبلينا إذا قلتي أو إلى رسني راقش بدينا وبلينا إذا قلتي أو إلى رسني راقش بدينا انقل حس قمرو بكو قلاس شرا انقل حس قمرو بكو قلاس شرا كان سني وبلالات شغيلة يتغيرا كوكب بلين ماني على تو قشرا من ضغط النجرة إلا برحل تقرو حليب من تلدقينا عراشي تجيتون ديت خدي أدرو قمينا كرنج أبرقوكي سفلو القدام بلينا ينا قاب قبلينا لا قشتي مستنينا قشت فالستنينا ينا قاب قبلينا لا قشتي مستنينا قشت فالستنينا وبلينا كرنجيرا في ورا رسمي راقش قلبينا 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 الشومان راديو بلين جهراي شنورنتي نكنا لعنا سحدي لعنا من الجريو كوا حياة شغل كوبيش كاسة سراوين درينس فهم ورانا دكتور جرجيس جنبوت أمريكا عدمنا مناكن كوبيش كاسة سا نسيفة تريد لنكاهراسي عافية قبائل لا أخن كدلوتي لأخن سياسة لا أخن قرلو تنعسوانيتنا وكدليدنا هجن أخنا دينها هنا ولكنا جرجوخ لجريو جماعة نوانيت الستهجن من يلد جنا نكى كوفيد كسر أوين ورا تكهن أويل جاينا بنهن أويل ده تري نهن يأخل فهم رانا دكتور جرجس دي جينستينو نكى هندم بق نوان كراتات نان سكسنا فرنولي كوفيد كسر قالهود ين تمر جنو سيرة وان كراتات كم دانن بلين جهراي @gmail.com يا مجلي راديو بلين جهراي رود إن شاء الله داننا وانت سأوناكم جلسنا تقولوا حبرناكم نكلناكم نتتليدناها دكتور جرجيس ريجينيل دكسناكم دكتور جرجيس وركما دبانو راح أفرغن مرحبا معني الورم براهم ما دكتور جرجيس نا نكي كوبيد كاسا سرسبت جيمدستونا شمنوكا وقت باقري ندرجتو هندي جينستيتو انترنت كريوديك يسمودر ريدي بلنا جهراير سمودر قبيلة سمودر حمدية كجربوكن نيل تليدوخا نكوبيد نان جاي بقى حدي نان مهسم بخ فاكسين دي سجاب نيل عقل جنير جاب عندن كوبيد كسر سرس بتد والتر بجاب ريدي بلنا جهراير دسر أرجع جينيل تانسرة حيبسرة ورقة برين أرجعت البديسينا تك يا حمانيل ورد لادلادون تك أويل رجلت وانتسنا وعلنا نان أويل وانتنت يندليدنا خصي أطراسي وريكو وراتات كدم ست إلينا جرسنا كنا ننسيك اللي بدر عراقل نكيل والتربة سلفاي كوبيد شكاسسا ورا أخت ورنني كوبي شكاسسا يستحط ترسنا رجنهن نيدم بي كودو أدام تل وهذا كارت نيد كوسنا كودو
كوفيد آخر شهودي سنة تمية كوفيد كاي سجي بانديميك وريخ يناتلو نيتخر جنس نجدنهن كدنوها كتابة وري فاكسين ينكون لادونتك نيدو كدو ثيرابيوتكس وري تلل كدم سرو جرستر كدم سرو تريتر جلجنايسي قحس نجنهن نيد ويس كدو كوفيد شكتريان تلت فاكسين وري ثيرابيوتكس أو هذا كدمست أو هذا تريت ريسيرش اند ديفلوبمنت مالت جنين نيدلت كدو وتون لدكون مسيك clinical trial 1 2 3 أنا كله وتون سلفا لينغر سيخورينول لجرس نكون بلينت نيلت كده من دك إن clinical trial لي قدمت ررنن لينغ ورات قالدنا شانو لا خوري ساون safety أنا كله قدمت قتجت قاليزنا شانو لينغ رخا efficacy أنا كله لينغرو معلتني قدمت تي إنشودن تراح للدرول لجرست ناس ناتك إن قدام إن vaccines وركتوب ترسيو نيتك حيو لا ورقة الجمدة كتوب لي نيت قالوا جروب وري agency نول جرسنا كون نت أمريكي FDA the Food and Drug Administration إنه كون مالتين نين نيت قالنا نين دامتي دندروكا هاجي سلفاي دامت قوتلا نيدن بهاكودو دامت إنشو ديلت دندروكا رساكوينا فقاد ونواسنا إنسينغن من كتابة وريخين انت اللي وسترا جرسا من يسق وان لك جنون نوكت نيل جاينا هرا احنا دنبي احنا نيل جاينا مناكن ان انساك هجلم لميون نرقاهم تقنايسي براتري هما نيل جن لينغرون تري نجينس نتكي هاوين لدقن نام كدو لا نحن جينسي نجار كابين نمبا نوكت نيل خانده كوفيد كسست على غد وريل جاينا بناخن بريكو شخيشتهم بناخن بريكو فكرهم بناخن الديني لخن أمريكا الحجب سرنده حبرنا خنا. تكيا نان سيكا لبدا هراكرن كوفيد شكسسا ينول لنغسيك لغا سحدي شكسسات التريحون يناد جنجرك لغا سحدي لغارة من دنا مرنا ينهم نحولي تريقت اللي يسرور متانجن وريخين انسون كوفيد شكسسن يستا نان سيكني ترسون غسيك تشاينيل ووهان يستا وكان لغن تريح تشاينيل تريون غسيك سلفت نين شغد حيلته وغيين إلي نيلوانو غسيك نموان يينو لرغنو نين نيد اندك شغدا انتري لغا سيحدي لغران دولي نامر نيل مالتغن نين نيد لغران قرينات الفحيو انتريت الكايا شكسح كو بشكسة شخولو مرغو نسيكا دريرو لي نان نوكت نيل نكي أربش كلينا لأنه سحديث لغران مالد قلنا أمرنيل نأربن هيت المركيسنا علم لدك كو بشكسة شخصو كو لغا ترندي لا مليون لت كبيوغن أستفال دنيس لينغر علم لدك كو بشكسة سبتت كرو لا مليون دي والتليخ سحدي أويسي قيدنا قرسنا نين علم لدك أمريكا لنا بلدينهم نحلو انترين وقالنا أمريكا الكايا كو بشكسة شخصو كو شكوالت مليون لت أوات دوكنهم بناك نين شخصو وريش خشتو نالد ند أمريكا كو بشكسة سبتت كرو لينا ليخدي سسرنگ دلانتا وريخين نيلوانو مسيك سيخوال يخسح قاينهم بناك نين وناردو قالغن أن مركيسة ونجاب نين وناردو قالوغن شكاسة يها أربشكال لينا نامرنيل مالتغن نوكتني ناحن جينسنو مسيك نيسين جابر هم فيست ناهور قرنهم نكون كوفيد شكاسة دكتور جرجيس قريب خديك فكر داخن قبلتني وقريب خديك حسب داخن ورد لا أنارسي أوت كبيح أفو لينغر أنارسي صوت جمق دمنا أنا قدم لا تهم بكرون سيك حديث يدشوات عرقه
وريل دجن كبلاتني وريم فلاكشويشن وريل دجن تكانكا غري وراتات مركز نشانهم كل منجن نان سكرتاري موسيقى كوبي شكاسة وهابني خيري اللي جيبنو اللي جرسنا توري خيري اللي دقوين غري خورس رجلا نان سكا شوغو سنة نيلت جنايس كبيرة ترسيو ربس الجريدي أم كريدي لنبكل قالدن أطراسي كبيو نيلت إن حكاي ماخين آخرين ولينا بقام داخلين كوبي شكاسة ست نهابني جيبنو اللي جرسنا كوينة درفو قال دوينة سنة نينيت جنايسي لت إرتر نيلت كده جيجو سنة حديثة أربع لنغتريتل نيلت ترسا كده كبيو نيلت جيجو سنة كده جنايس جمهم منان نيجا شوات صحنان نربنهي تلا تراسيك جابرهم فيسا كنكو وانقرم باري نونتريو نهم فيس نكايا هاجي نوكت نيل هوسبيتالات لاكالديك أكان بيستو كوتش أبرم سيك عراتل كروهم مناك ورد الهوسبيتالات أكانت ناو أطراسك شخصتو نانو وانقرام باهورانني وريخ لادون كبياهون لادون لات ياهون ياهون كو منجن إن لاغفتين اللي بدرش عناو نت أمريكا أطراسك بلد بهرغن سيهوليخ مليون أويس آكو مناك نت أمريكا من لادون ناتك لادون تل ناس هبيرو حيلت وترعبي تولهم جرسالة نيد أويس خدو نبلد نين ديمقراطيك جن منانن كو لاو واسو منو لاو خد حنجن نجاب جيل النيوه منو خصوصا ندرفوف يندوستناو نجاب كور قدمو لا فيس ماسك أنا كله إن ودت سنة بدي كمبوديت بس شهره لينر يمكن أكان رجعولت ورهسس مسافر ورشاكر وجرو سنعتي لتكل دقويرو نانت ساعونة شحتكم رات دوس نرجنهن نيد أويس قدو إنكو رجنو دي ورا كان رجنا حلي ورسو أهن ورا كان أهن فرنوسيك ينشوتي إن شغل الدم ينجابلهم بحوري خير يندي رسنا ويركن ورح عيان ورفي خطو موسيق حيلت في خطو موسيق ينال دقوين ينو social distance ينا كله لأنه مترح رازق خير للسرقينو نانا سيخو ناس البديلهم لاغا فتخا إن خيرنا درفف ناس قبل لي استغن لينا رخا إن بلد عطاسك بهرغن ناتكو دا أمريكا نقرقاد دكولو وررفف دكولي إن أربلنا التريتل Thanksgiving يستحب على الرجوع Thanksgiving نبلد نيل أطراسك نكالنا كله وراكاون كو صوتا واتيك ورد كو دكتور نور متان تيارتت كاين سيكا almost 6 مليون لشكا مليون كايا جايو كو صوتا واتي نرجنو نين تيارتت كايا جن مكينتت صوتا واتي يرجو ناسن بجهدنوغن ورناسنا هدنوغن دينغر كود نيد أويس ورم باون نوكت نيل نرفض دكولي presidential election سنرجنون نانون كو vote ينسيد نور متان لا خلص لا أكان صوتا وات ينو كود ناورا بناون إن شهوداس فحصنا كله نيد أويس كودو نت نلدت لي ونار نيل almost سخوترين مليون كو أخراسيك صوتا واتي دلوغن ينقون هنان نسين وريو كجهن إن شهودا الدامتل أواقد كتقوانو اللي جنوان عنين نكوني ناخي نسوتا واتي نمزيك شهودا نادي دقول سوغن نفرق نين أخدم بي لادون كبير لادون لاتك نيتك بطول لغرس رهار دفا يوم كو يستوسو واسر شعب لينغر خوكدنان جار كاوي نحنان تلتريهم بو من السبت دكن جانا دكتور جرجيس إنه وقت نيل ننتيرا سنة نان كوفيد شكاس السر فاكسين تاري أمبو فاكسين أوسترون تاريخون أو يأخذ أوسترو خمدبن باخون أو نجن أدرور لجرسها أو نجن أدرور لجرسها فحين يخو أو يأخذ جن ده أمريكا دي إنجليز براديت بورصة نكبرن فحين يأخذ أوين دي إن أواخ أوستاخون دي تقال أخذ جندي سنة
Ja, نقرقات نانهم بنو أطراسي قرقات كيو ورد لادون إن شودن هابكو سي جرب درقا نان جنايسي ني أوهاب نتر دوسينو لغرسنت وريخيني أويت للترسوانات واسست وقت جماع أطراسيك فرح داخل وقت جنين لا قفت إن كرودي شوش تولي قالدم سيجا تاسي جوهيرة كاعي سرنا هرمو قري وراتاتم بو لا قفت إن ده جنايسنا نين تريدم بي مورال قا تاسي كبير نان ونتسنا لا ريسنين نيجمسنا قالنا اللو قرقلينا شكالينا ديسمبر 2 مالتجن كوفيد شكاسسا إنجليز بريل كتب سروري فاكسينيشن الدنا فقط سو وريغيني الجيستو مالتجن نيلت قرقا سيخوتل كوفيد شكاسسا فاكسين بيور سيستا كتميلت بلجيوم أوروبي المالتجن مكاينت إنجليز بريل فرو قرقا سخوتا ديسمبر 8 إنجليز بريل سلف كتابة ور فاكسينيشن ترسينيو نانين أوروبي لاكو ور إنجليز بريل لاكو نت كودو أمريكيل قرقا شكلا ديسمبر وريخيني 11 ديسمبر 2020 كوفيد كتابة أوسترو FDA the Food and Drug Administration الجيو نيوهاركن سينيا سنة إن مصنعتي سكروس نيتو قالنا سنة نين تلتك جاهون ينوه قرقا شكاسة هو ديسمبر 13 معلدقن كوفيد شكاسة كول هوسبيتالات لاخن ركانات لاخن وسترور متان مكاينت أخن وريخيني تيارت أخن فحيرة تريو نيلت تكاكل كتغن قرقا شكاسة جا ديسمبر 14 أخرشاك كوفيد شكاسة كتابة نت أمريكي التاريو ناني نقابل وانتنو نين ونراد كولين ناني نقابل وانتنو لينر فاكسين نان سنوت سدنا ترسيدنوغن لينر فاكسين نان نيل كوديا كوكودو نان لينر فاكسين غنغرك سيوار خر سجل خر انتقى كبتقاعون موكتنين أطراسيك كوسفر هدعون مرادي نحسك بسينو لشانون جانا دكتور قرقيس ننتيرا سنة فاكسين كان شبه فحي كوسترا تريم بو ني سبب تخا دكوك كولاولي ألرجيس ندي شغش ندي كولاو شغل سبتت ورن فاكسين نعسخ allergic reaction سبتت critical شخشتو انتينيت هداك ساعتهم بو ما نا فاكسين نس ادغني رجال سينا شخنا ورم باخون وري غويتنا نيد سبستغن بنا شانهم ما يخلي ويتا غرسران ني نخر وانقرات كيرغن لينا سيخا وراتات وري خيني إنجن جرب دو إنجن فاكسين وركتابة نينو سيكين اللبكيل اللي بدنا شحنو وراتاتهم بو سلفاي إن فاكسين نانتلقن سبستاو فاكسينيشن وركتابة ينوسيك نتنا نانتلنيلقن سبستاو نان اللي بدنا هراكرن ريوخر اللي بدنا شحنو فاكسين سبسترون سيك فمبونتك إن كان انت سبستري جنايسي أطرحاكو inflammation جنايسي انترسا كل ور جنايسي ان حبر نيخس لو ترغرسك وريخاني عقدي رغرسك مني سقالنن نان فاكسين كوفيد شكاسسرو نين بدانغي نغرسنا لي ورد نين بار كوفيد شكاسسرو لي اريو الخرقالنا حون لينغري همبونتك ان كوفيد شكاسسا نيل ويساق النورات وانن إن حكيم دي جينسي نشانون نيتخر اللي بدنا شانون سيخوري كودو نيسن مندك منيسا هنان ورام باون نجابك بارنا نفاكسين أدوكو مان كلينيكال ترايل لخر وطنسر جوكو الدام تلنيس ورفاكسين نيس أدو من السبت تتكره يستحق الله نانيني للبكي السنين نيدا ويسي
ننتيرا سنة إنجليز بريل إن كوفيد شكاس السبب استولت وري كتابة أدولت severe allergic reaction يحوالستو نيورانني إن allergic reaction ينومسيك دنبيرا ونترينو لار نقل أسفلدنن إنهم بون تقرابينا أكان انت رقرا فردن وري إيش نجابك قراب واسستقاح اللور عمبوضاهن وري خيني نبرا معنا رقرا نان قران لا دونتك وري خيني نبرا جيبهم باو قران severe allergic reaction شخروك غرسك نين حديث أحلا نت إن كوبيشيكا سسا severe allergic شخولهم إرقوكو نينيت ابينفرينيستا كلا سبنا سنة نينيت دفعنا وانترنو نيت اللي بدنا شانون من severe reaction شخولهم كو شنو مالد نروحلهم على نروحلهم نيت أوي سكودو لار بدنا شانري إن جرب ينعها وانتسون بسيك تكيعون severe allergic كايجي نجنجرا انت الحديث انتوسنا واسسترونا جبوجن ورتا كيسري انقرابي نحوراهن حديث ورات نعصر لهم رب من انت عصراسي سركسي اللي جرباكم ياك ني ورتا كيسري من عن كاير التونا وانقنن اللو ينقراب كلمتني اخترسا يها ين اسف هالدقن وانتنو نينيت ان انتيبوديس يستوسي ترسا كل الدرارات الناس ما نجابي تاو جينسنا لهم رجنون الانتيبوديز نام ورنناو كوفيد فيروس تواسننا نينيت لكمه سيركسيرول غرساون نرياكشن نين بونتك ان ينغرب حيل حديث شوداهن اريفاخن شواسنا we call it immune reaction ينغرب نيوراس كدمره ترسك لا دونت جندت اعتاسك ان ينغرب نيت اوي سفرن نسينج نيني ان حكيم جرب داو هم بونتك اسفال درنا وريناهم كوفيد شكاس السرو سبسترون سيك اشاشرو انت سبسترا كانلت فرتو غبا اهلا لا دون نيل شكادا ياهم شكان كودا ياهم لغران دا اهو نيل جيجي تشعرو ورد النرس وري حكيم كسبعدي لا دين جينستري مدحنغن غروب كوتو كيامبو فرتغرا سكيو سنه كنسين فرنكيدا موراتات ناس اللي غيري خطرهانا ويتنا غرسنا ورد حديثا على حديثا كان كودو وريخ ناخد اسفلدنا شعرون كودندا بشاكل نكودو حكيم لنيني وانكرنا شعرون ننسي يسنندت نجابك فاكسين كوفيد شكاس فاكسين ادو كراخ يستا الا نت امريكا لهن انجليز بري لهن كودني دويسي ان كلينيكال ترايل سينا حيني اوكي جانا دكتور جرجسنان ان غريكوسي غاب صخور وانقر وانتن if side effects ورنشونا تلاقيس ادرو هناك واستروك ادرو نورمال كبرسو يستودي نالباش نيويس كود سيفير و adverse effect يستو والسترغرسو نغرات وانتن هداك تغرس راهم بوكما severe allergic ينجناحسي جنايس هداك نول جنون need always in that la don't كوفيد شكاس vaccine سبسترو سنه قيل سنه واس ستروك غرسا نورينا لو فاتيك يعني كل ما عليه جن قيل سنه كبرو قيل سنه هرواس ستروك غرسا need always اخر شخشروك غرسا headache ستروك غرسا ما عليه جن need كود كان بيتروك غرسا كان بيت نخ تشيلز يعني كلنا بلد نيل نان need always كود لا دون تك ان joint سكورينا اكانات نيل كبرو ناشش نيل كبصح نان تلاهن وري نداهن وري اراكانات لاهن شروكا غرسا نا سايد افكتس وري غني كوفيد سبت انترونين غري خمبونت غري قجلا يمكن سيو سجكوار سيرا غرسا نيدم بخد كرشا ويرغن جابيت ينيد اويس كودن ورو نارسن وري كلينر ونار للدقران نسين اششرو نيت حكيم لدى ود تشعره
ندات نين جبر سوين نسينا severe reaction يجي ده أي قدامك نيد دكرة مالت أحلى دك يجن يمكن ترى. أوكي جانا نا كوفيد كسس فاكسين فحيم بخصي أو دلهم دخنلو نيدم بقدنا ريل هدغر يجروح ندم بغرن تروهم بق فاكسينات يجروح ناتر قل هدغرنا ننام فحيم بخ أو دلهم دعون ندم من ترو جبرنا أو رو دلهم دنوغن وريس أهم فاكسينات نادد تانس ريجينسترا. جنايسي لاري قصة شاخون جابي تون قرر وانقريل همبونتك كوفيد شكاسسا نكهرازي كنا نان دكومبو لينا دول سبستشارو وراتجن ان سلف سبسترونسيك ورينا عملو برايم يانا كله برايم vaccination ورم حالت جنين انكوروسي دلالم ده كله دمبرون كودو ان antibodies نسبت ترو يمكن نجرب دوز سنة أخرى رسالة ما نسبتت ان clinical trial قاليس نعود لينغر سوس شعره يعني وكا ني سورة نحن لو إنجليزي boost vaccination يعني كله prime and boost مالكين نان سبسترو سنة سلفلت لينغر أخراسيك about 3 weeks لنغرن تلاقوري نال كسيخورو نال لغن ومبونتك تسبسترا كان لي ورقتل كتبنا ودنو كغن دمبر كوارا اون وانتر ده سبستك مريت نيت اللي بدنا شانهن اوكي نان كون قرات الوانتريا ان كوفيد بشكاسة فاكسين ان اوروب الفحيهم باخ دي نت امريكي الفحيهم باخ دي فايزر إسرائيلي كامباني جند قدم رأي. إنداد فايزر فاكسين أوروبيل بايونتك إسرائيلي نردي قدم رأي جناي كامباني هم بدي. Actually فايزر عن قيد جند قدم رأي. نعمره كيوجن إن إنجليز بريل دكهم به فاكسين فايزر بايونتك ياه بيورسيستا بلجيوم أوروبيل جني إنجليز فرهم به. Not American the same company Pfizer company اللي بدرا راكرن نا ميشيغان كالامازو ميشيغان يستحولت جن نفحيا نين لا فاكسين جن كامبان هاكودو the same Pfizer جن ندات كابن أوروبيل نرعنك إلك الدمري أريرك بانهم بتي لينغر فاكسين نان تريروغ نايوكا جيجا نيت كدمرري ورنيت مهدرري مودرنا إستدي مودرنا نت أمريكي لتجن نان وانقران با فايزر كدمره فاكسين دي مودرنا كدمره فاكسين دي ورد خيرير لي سكراهن ورد خيرير لي سيراهن يا وانقران با سلف سلفاي لينك فايزر كدمره فاكسين دي مودرنا قدم راح فاكسين دي mRNA vaccine based technology أنا كله إن نيتر نهاتيجن كل واحد لاحظ لينك mRNA vaccine system نيتر إن لينك إن نا كوفيد شاقين ناو يندن دنا وري خيني إن كوفيد شاقين risk level ناو دوسنا 95% يعني كله ورمالتني لينك لاحظون إنكو بيشكا سست نا دوسنا ورشاقين كلامنا efficacy مالتكن لينك safety level وري نا قدامت نا قوتنا level لا رشاقلا نجابك والي صحالا إن أويل التريات أويل كدام ستخد ويكا بيجون سيغاري أربدران لشاناري لينا قا ورد خيري لتسيرك يحوان قرامبا كوفيد شكاسسا فايزر company ورك بانت كدام صح it's logistic issue شاكو وازنهم بدنا ورد كنت كيسري ماكينة what درفرتول ورد يعرف تاعن ديما minus 70 degrees Fahrenheit ورمالتنين أطراسك
كتيا أكان ينبلد الورينول ني سنة كوشة هو تكني اللي ندات نت أمريكي المدنهار أوروبي المدنهار جنايس نيت قوالا هورا نيت تقع هورا واسنا جرس دراهم ديب فريزر يعني كله ديب فريزر نورمالي يمكن بجهان minus 20 قلت الجنجاع نين نيسين سويسجن همبونتك هنا لينتل ديب فريزر همبونتك جرب دلنا what we need is ينجرب دهنا regular freezer يمكن 2 to 8 degrees or 2 to 5 degrees جرب ده نيس سويسي فريزر هنا كله يمكن بجهان minus 20 عشاك مالتجن نين وري ديرواتك ورزقاتك ورجله جبراسنا جيبينيرو ورلا ونارت ورلينو ونارت وربيلني الدكتور نين نيس ويسي أطراسي minus 7 سؤال قم تشعره أطراسي كتير شعب انتني الكدم دنا نان نين وري شجرنا عساون نين أكانات لاولاك ولنا بلد أمريكي الأخن أسباب دنيتي نيسنا فريزر نجو ورك أشياء قدام سرو جرسه أكانات إلا in modern vaccines والدنقة it's basically in freezer شاطر لجبوجن in that room temperature لغر لا دون قدام رجرس ورمالتني نيني تفدروسنا له in Pfizer vaccine سي أشياء called to stall شعره in modern vaccine in that دلم وكوكا okay so basically it's a matter of logistic and how you handle it and where you store it okay وبيلي كبرت له واحد دلم واتكا net وعلى خد جنجرك in basic technology نيو وري safety margin نيو ناتو آخر ملينك نين نتجناو لا خلتنا سيرا لا دونتك نان ان سيخور انتروغ يستا جنايسي ان بلاتفورم نيخور التكنولوجي نيتورهون نان دحنا قندفين نيجي نسينا يمكن يلقى ناسك كوفيد نلينغ فاكسين نان فهم بو اعتراسك قدمرو ناخر جبرنا كنتون اوكي تكيو دكتور جرجيس نان اروان قرا بريل منالباش أون أدرول الجرسان أون أدرول الجرسالة يغلي مدة أجني جرم بجناتي تأتدنو الجرسان هم جرساني ورعد ميت فليس هون وري جوسكو أخجودي بونت كلاري نان جابسخ نان أدرول لو خنا لارتا إن دارم سيوا أونار أعتقو عنونسي نبكل حنن دن اللي مرس أطول قدرت ميور وانقرطاتمو ناس نان أوهبني فهمنا قدرناهم وراء قدرهم يراهم تكيا هم بونتك إن كوفيد شكاس السفاكسين نان جاب قوال السنبا safety margin ناتو قدام تكوثكت قوال السنبا كو قريو لغن عليه تتهن ادميساهن اريخو تهن socio-economic background age and cultural background مالتكن قريو قنيل in clinical trial tour قولي من جابك تكسينا بدنول مرو نان جنايسي ورم بوقت كيسرة إن فقط وسط البدر حراكرن emergency use جنياه ورد أريو مصنعتي انتروهم بق نالد لا ورن ناو يمكن وسري ورقود قسري تجرب راكرن وريخين قود قسروان ترن ورتوك أخريا specific مصنعتي نتحت نيد استيخلا نيد أويس كودو لا دونتك إن جناتيت ناو أدونو لونسيك نهابي نسكو ترايلس نيخون نيسر قوال نخون نيسر حبيرة غرساك بيستا كودو رمصنعات استيروغن إن همبونتك ندات نجابك إن COVID-19 ولكن كوفيد شكاسة السباكسين أسترا غرستو رابط إن وانقرا نوايا خندوسنا نيت حكيم دي جينس نكيد نيت أن يحكو ورنني نكلم كروديوريل وانتر دواسرن حديث أبديت وريخيني حديث ورن ترغرس تكتيا قلي قوالنو نيس قوالنوهن إنجيني أوير هن تنقاسينو كمرقنا نيل منكم اتنغرس زنكويا ورني نيت ترغرسك
وري كونغسي كندات حقسيك واسن جرب دلا بجهاو قبوت فا وري كونغسي كان Food and Drug Administration FDA مالتجن وري خيني CDC Center of Drug Control يستكون بلدنيل نن أو واحد أخنا لاخوا إن تلداو ناسنا تكو فقاد أوسترون متان قدمون كسيك اللي نرخى إن شخص دواخي إن بلدلي فحيتر قدمات القالو منين جلستو نيس حبيتلو بحنجين يدراسيك تنقصنا شعبون. قرم نان نا تلانين فحيون سيك كوغريو نان اجاني تاخد نان يرق جرسانا قريو قويتا تنبوك و نجابرو دي إلا أنا سبتي أجرب درالي نجي أجن قريو واسروك نيداغل كودونات للناس باري نا كوفيد شكاسة صار فاكسيناس باردو أريو ترابوتيك مدهانيتات وري تلل خل هدكسك نا سبب تقابي تجرب رقنا تكيا نسين جيمستنون سيك سلفت أو ندرال لجرساهم أو تخوص تاخون نوقت نيل يرجع جراحسي لاري كوديا جربكم سلفت نخورنني إن فاكسين وركتابة نان ديسيك نيني تسبتول من جرسالة ورنسين يسانك الدراراكن أمريكا المخ وريخني والتليخ مليون فايلز شحني نسبت قلنا نسلفت أوستو إن هوسبيتال قدموا حكايم دي نيرسز دي نادو كودو نتنا بلدنيل كو بهلين كبيو شوشتو أكانات من درتناهم بق سينيور هاوزين وريخني سينيور هومز يانا كله ناو كودو شخص سبسودنا شانو نيل الدفايو ريو لغمروغن يمكن فايرمن أكنن وريخني بوليسات أكنن وريخني ممهران أكنن public service لي تو مالتجن ما إن سلف جرب دو كول تريو دفايو جمر شعب يا حساب نانهم با نانيس قالدن اللنتي نكي almost دمغوا إربش كلامهم منكون إنه project سينام بنا خوري خيني كوب الجهو ون أدرول لجرسك ناوينام بنا إربس الجريتل بجها ناخر كتب سنة جرس نكون ياهو حسابهم بق وردقن سلفت إن كامباني تاد أيو كبيجاو كدنا جرسنا نيد أويس كدو إريو انترغسك أوكي نينا هذا منان اللي غير وانقرة الجنايس كاريا vaccine أويسي وركتابة أويسي إريو ورمباون ين اللي بدناش عنه vaccine دي وري كتابة وري drugs تلليستو لأننا خيري للسيرة السلف اللي بدناش عنه vaccine شغدا انتجينك وقتت كوغروبسي دلم دهون نيتا للدنين انت لدا ور ثيرابيوتيك ينوخا شغدا شخصنك ان كوفيد فيروس كوغروب لهيرور متانغن ولي خيني كوغروب يبيردور متان قدمه تلقن نان دميرو ونتريو مركزنا ان dexamethasone يستعمل ساك جينس نور دارجة ترسينال لرجنو نيدا ويس كودو dexamethasone actually not أمريكي الخر إنجليز بري الخر تريان بري الخر أوسترو فلسطين بعقول نيوك ني سنة كودريو أفيغان قلنا احتلهم بق ني بونت تشاينيل تريان بري الخر كودو روسي الخر أوستاك نيدا ويسي رمدزفير يا غير وقت واسنو لرجنون اللي بدرا أكرم شكدول واسنو لرجنون نخر نت أمريكا لهن جابان لهن نيدا ويس كودو أستراليا الأوستاك نين تللجن already أوستو جنين نان انتللينو موسيق لاري انكوسي confuse سرر وري أشاشنا دلي دجنري ورام بقتكيسره convalescent plasma يواسر عراقتا این وراننی انکو کووید شکاس سر سبت شخشتولد ارسو بر اردام شخشتولی توسرانلو
دندرول لجرسك ويا حساب نان جنايس حسب له it really doesn't make sense يتترسك نين عقل يتجرسك ورت كيزره إن الدم شوش تا كوبيش كاس السشة خوصنا له نقرب نيو antibodies كدمكو نيدجن إن الدم بيا ورت إن كوبيس دي يسولو نام برنس أدرو قال جريدنا نبونه لمبق ناس نيني حديث الدم شوش تا حول توسراسنا إن antibodies بردي نعم كيلهم بآخر دندرول جرسك نيس convalescent plasma ينكون له نينكر كدمك والله تور واسر الله تا نيد أويس كده monoclonal antibodies يستوون بق نين ان antibodies أتراسيك clear سينه له حديث كدمنه له نان واسر هراكرن ان a cocktail of monoclonal antibodies regeneron يستاو كوباني لت يواسر هراتا نيسانجن نين كده ريو drugs وري therapeutics ينولهم دراسنا كلهم بنتك drugs يستلنين نيلوان مسيك therapeutics ينستا نيد أويس كده ريوهم بق الكامباني تات إلى اللي يرو كدمنا وهم بناك منين ناخرك أطرح لتواك therapeutic ينولهم دراسنا كلهم لا رأس فالدناش عنا دي بلدنين حيلة طول على مشتر شعب سلادة خير شعب research institute شعب نثبتت well over criminal أويسي experiments وري treatments وري therapeutics وأنسوهم باكو نينجن إن لاقفت إن أمريكا أطرح إن أمريكا أتواين أواخي نوايا شاشة دربت نيل جيدنو جرسنت ورد نين بلد بهرجن بلد بهر أخذ أكانات research institution مع تشا نيد أويسي co-investment سيدنا جرسا نيد أويس كده نان انتن اللي بدنار السبب بدنار عقدنا وريست معهم operation warp speed يستع من قستيسي لا جروب فترسون بق نين شوان شكاس السر أويس أكو organization لا تقدمنا كنو which is totally unheard of مانا نين استسمالا لاهوك أن يتورون أن نسابيا ينسول ديل متان سقط أوت يرجو ناندت national issue بالنين من نثبتت لا تقدم سرشة أبيو من السيدي نا organization دي لا تقدمنا كنو نثبتت جنان إشاشنا need within 1 year لا أمريل انت الذي vaccine دي أرسل جرستا. قرب دانغو بيلنان ترجع ندون يلقن كو قدمنا أن ماسك دو ريستهم ودبسريك بديت أبدر فرنت أمر عخام بوك ونيت حل سون بوك توا كله نان تسنقار دشا وقليش تقنان نا فاكسين ننتدم بي كو دبس باردوش عقما نان تسنقار نا ماني سنة هلا سير شاكما ما واهرو قنان ودبدو بارنا وري ماسك بارنا أخن نان تسنقار نا أخن أخت ليرو قنان وقتني ممكن ولد نيت بس نرجع هون نان مرا بستو خلاص فحينو دعنا شانهون خان لفنا شانهون وعال لفنا شانهون نيت كسينا شانهون يا كل بكيل ورينا لبكيل نترجع أولا نسلفت ماسكين موسيقى هنا بلينت ودبنا كنلو ودبني ناخد بدنا شانهون نبونت ودبسي هنا بدي هنا بديت بدنا شانهون لاو ودرسني هو ينهيت كا ابسن هذا نين عقله قم بخر بس تشعب نين ما قابل وان ترو دريهم بق منان حنا نيت بعد نليا كتاجن ورد اولا ان فاكسينيشن ورد كتب سوكو ناخذ احلى كتب سله نجاب وطوغي قلنا نتريا نيد اويس كودو ان الدم كوفيد شكاس السر سبتت شخشتا لنا قفت قوالول شانون لاو اسيمتوماتيك يستوهم بقول مالتني انتنان نين بونتك بجاو قبات حقنين ان كوفيد فيروس شخولهم وانوكسيك شخدانيس قوالي سقوهم بنا ان كوفيد فيروس خان عقرب لنبق او واحد
نيت قالوا له موسيقى لا نجاو تكانو قرم فرنا دعالنا ندتنن كود قابون موسيقى وري ناو هساسي ناو انتهساسي موسيقى الفيروس كل دكرة جرسك نا نثبتت إن ماسك سندو سوشيال ديستانس دو ندر في ناس بارنور لهم وري حلقسينو لهم تكيحوا حبا دمقوبي دكتور جرجيس نا كوفيد شكاس الساعة لأننا مرانيس قريخو مهردون نمبوك إنا تخر إنا قبيلستي في سيراخد علم سخرجي تكسيد نعم وقتني الكوليجات لمبو شالوتينو حكم ندربد أسنع درجة ربو نيت لغا درجة ربو يدي طولهم جرب رخ مونتك نعت مرتيتكو على خد أخن حكم ندو إن فاكسينات دلم ندوس على خد أخن بختات مبود أخن ورأسي نشانخن نبخناخ وآخر شاخن آخر نخا جابريد نجرسناخن ياخد قلع اللدوت كخلد جرو وراكود نيستوري ورا ريكومنديشن وتولم درس راه تمام إنه وقتني من دك جرام ده كرة تكيسة سلف سلفاي رابط ورينا شانخن ين ينقول بنهار أخن نتم بنهار ينا لبكيلهم باخ ينا أقولهم باخ سكدمنا دحينو شغني ورد الدام نيس جرسللو نيس هبللو ياخ تكيحاله وبونتك ناخر خيرلي جرستولوجن دحناجن درب والتا جرسرب واتني ينكيدك نيس جرسللو نيس أكلينو الدامتي دوسني لك نيت ناخر إن بكيل سنين الله إن شالو سوق على هوت يمكنان أوروبا المدنهر ورينا قول المدنهر وري غنات أمريكا أستراليا المدنهر ناخرك إن كولجات لي ريسيرش إنستيتيوشن المدنهر لا رأيل دي سيكم right now نجابو موسيقى وازنهر عندنا ورا مرو وازنا نلو جوجل إسدينا يسكر ويب سايت الفردنا إن mRNA vaccine سي جري وقت ريسيرش إسرائيلي أونجن يدنا وانكرا وقت نصافي دوكسجنين نرسم لارن هالت جري ومبنا لاري كاتالينا كاريكوس إسرائيل أوكي وريح نرسم صناعة سهون ولد نرترسم موسيقى سلفلت هنغاري أوروبي لتجنر انتراو نساك ترسم موسيقى نكير almost back in 1990 ريكولد نثبت الجريو research إسرائيل كتير research إسروها وري يعني experiment إسرو كوفي شكاس سنتروغن من المتان يراخلنا الإسرائيل وريكم رجوعنا نسين basic technology كوفي شكاس سرو mRNA أطراغن يوكم قرنو من ساكت الترسرنري mRNA ينقربلي أو هذا كبير والنجار ساخن يجاهد قريب ريسيرش إسرائيل كتير منا وريهم ارتكاش نعون ورد البلد للترسرة قريب قدم الجرب ورجع أخروجن من التاريخ جرب دنا أن بدلنا عن دوليكم ورد من كولجات اليونيفرسيتي المدار أو هابري جرسلة اللقاء دنا من دك جرم روكم لا نان وقت نيل فايس بريزيدنت أو تراح درجنا نرأهم برا بايونتك كامباني تلقنا نرأهم لينغر نسين ورايكم جهون operation warp speed يوكم جهون نتنا أمريكي نفاكسين قدم سرق متر أو هذا فحيرك متر نيتك لا إنشوهم بعض لا ورينو اللي جرسناهم لا أطرحوا المنجستير وطرحوا النين نان نيت شنورا in chief scientific officer دكتور مونسف ينقله ني أولي تاريخ يدلان سلف تاريخ موسي مراكو تلتقن تاريخ وازنا عما مراكو تلتقن تاريخ سيوخري من هيت الدنيا كمنان قاب بجهدقين نقروني يقدنين سيوخري in مودرنا company وركبانيت لينغر كورونا فيروس فاكسين سي ترسريري ورنان دحسيتو نا أمريرو اللي سبسترون بعضهم تكاكله يجيدا هم سلين دولي سبسترون كو حديث فاكسين لينغر فاكسين نان
نيت انترسيولت نكوبانيت ترسيولو لاخ ونعملو نوبر عافية ينا كله ناني أو دوكم يدنن بيروت ليبانون تلدق وراكم يوغنين نكو ناس أطراسيك قدموا ناخد نت أمريكي المندر تواحني وري أمين نت خارس واحني وري خيني ناخد جعتو كاحني البلد انتنا قدمنا جرسنا كوينا نبلد نيل دلم وصلنا لهم جن منيت الدنيا ينا بلد الآخن نبلد نيل آخن انتم بدنا ولدك دلم إرسروج إرسرور متى ندت وطن شانون وطنوها نيورك لادون تيتل أخلا أكلا وطنوك سيك لادون كبيرك لادون صوت جمرك لادون كبيرك لادون صوت جمرك لا تقدم تشعره وانقر تشعره نيتك أزنا تشعره مجناي سويرهن شارلوتينو يونيفرسيتي المدنهر ريسيرش مدنهر أمري انتن ورا ناس دنات نان قرينو اللي قرسنا لي انت لبكي لهم باقون اندات انات واين باقول تودنا قدمتنا كندينات ناس تاريخ نعفسان بدنان له انتن سيتنا قرس لقنا وراتات إلا نيتا لار نيد أويسك ولا لار كوديكم دنبيرو انتريو كوفيد شكاس الصاروخ فايزر خصدنن كوفيد شكاس الصاروخ موديل نفسي أدنى جرب دهم من يحوان قروان تجينا ويرهون جرب دلا لا خسر أردنا بينرسكوتنا جرب دلا نداري جرب دلا رورانمني لينك 2 shots وانيت لبدكايا نهيتكايا لبدا جارتك سينكرمانير اوكي دكتور جرجيس نادونا منقني نجينس راديو بلين جهراير سمودر قبيلة سمودر يسمودر حمد دوكنك جارتك سينكوت الدم بخل قريو كل جبرنا هم بوكنا أنت نوكاجن نيل خلاص يتخا كيسريسي دوك عيال ديسي أمر حديث دل الدل تمنيت نكون كا لا دك ديسي معني لا دك ديسي جاتك سينتت أولا أنتن إن راديو بلينا جهراي اللي قدم ده نهر أطراس أنت كو متان صوت ودي نهر وراتني جناية حلا جناية حقت اللي بدلو ودنيد أويسي عن كوينوس كودية جربا ورانني نكو ناس أطراسي كابيت نولهم انت حلان دهن انت صنعة دهن انت سولدير دهن جابيت نولهم ناتك عدما كنكم جارتك سنت كتر وعيال تخر نادك ديسيك كيدا لدتخر كيدا مرخر وينات أمين جاو كيسريسي دكتور جرجيس جارتك سينكوت حشو ماني نشنورنتي نكيسي دلم دنقكم عنس نتمم دنهم نكون دنبركم عنا دي أروكت أررسني ناسكا دحنا دي سلام دنادكت